سکدی مر نہ ونڄاں میں منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی۔ سݨدے ہو؟ جیڑھا سݨدے ہو ٻولے چا سبحان اللہ۔ میرے بھائی نے چلو حکم کیتے، پتہ کہیں نے بہت خوبصورت ہے کہ چادر سک جاوے، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک جاوے۔ اگر اجازت ہووے تو ول ہک شعر سݨا چھوڑاں۔ ہتھ بلند کر کے ٻول سبحان اللہ۔ سبحان اللہ، یمن دی دھرتی ہے، قرن دا علاقہ ہے، موضع مراد ہے۔ موضع مراد دے اندر وستی مراد ہے، وستی مراد دے اندر ہک جوان ہے جیندا ناں حضرت اویس ہے۔ حضرت اویس قرنی سرکار دی بارگاہ دے اندر جیڑھی عرض گزریندے ٻیٹھن، علامہ کوثر صاحب نے اڄ توں 25، 30 سال پہلے قلم چاتی ہے، ول جیڑھی ترجمانی کیتی ہے، او شعر سݨیندا پیاں، کیا آہدا ٻیٹھے، سکدی مر نہ ونڄاں میں منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ، ہاں کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ، ہاں کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ اے باد صبا یکا حال وی جݙاں گزرے یار دے دیس کنوں، آکھیں ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ ہک جنگل نبھا، ݙوجھا ٻڈھڑی ماء، تھک جیڑھا ڳئے پردیس کنوں۔ توں تاں خوش وسدیں وچ عرب دے سئیں، نیویں پچھدا حال اویس کنوں۔ سکدی مر نہ ونڄاں میں منت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ ایہو سوچ کے اکھیاں وس پئیاں، ساݙی مونجھ مرے تیݙا ونڄ تھیوے۔ ہنجوں پاند پسئے ہن پپلاں دے، منظور متاں کوئی چڄ تھیوے۔ تے سروں ننگے ہیں کڄ منگدے ہیں، احسان سئیاں ایہو اڄ تھیوے۔ جے جاڳدے سبقت نئیں ملدا، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ بھلا وی ہک زوردار نعرہ سݨو، نعرۂ تکبیر۔ ہتھ بلند کر کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا مفتی اللہ بچایا قادری دامت برکاتہم العالیہ، ماشاءاللہ آپ تشریف فرما تھی چکے ہیں اور آپ دا دیدار بھی کرو، انشاءاللہ بیان بھی سݨدے ہیں، ایمان تازے ہوسن۔ ولا بھی ہک زوردار نعرہ سݨو چا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ تمام دوست باذوق تھی کرے، سرکار دی بارگاہ درود دا نذرانہ پیش کرو چا۔ جنہاں کوں ڳل سمجھ آندی پئی نا، ہتھ بلند کر کے ٻولو سبحان اللہ۔ ماشاءاللہ، حضرت صاحب تشریف گھن آئے، میرا دل نہیں آہدا میں آپ اور تہاݙے درمیان زیادہ حائل تھیواں۔ ہݨ میرا دل آہدے حضور دی آل دا ذکر ہو ونڄے ہک ݙو شعراں دے اندر۔ جیڑھا سرکار دی آل دا ذکر سݨنا چاہندے نے، ہتھ بلند کر کے ٻولے سبحان اللہ۔ باذوق سبحان اللہ۔ بی بی پاک بتول دے پتراں دا، واہ رب دے نال یارانہ اے، رب چاہندا اے روز رضا جئے، پنج تن دا پاک گھرانہ اے، رب چاہندا اے روز رضا جیندی، پنج تن دا پاک گھرانہ اے۔ اتھاں ماݨ نوابی مک ویندن، سب عظمت والے جھک ویندن۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ اے۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ اے۔ جے حب دار تاں او غیرت قربان حسین ضروری ہے۔ جیویں کلمہ پاک ضروری ہے، اونویں شان حسین ضروری ہے۔ ایویں دین کوں توں بدنام نہ کر۔ جے امتی موج رسول دا ہے، پہچان حسین ضروری ہے۔ جیندا بابا پاک علی ہے سئیں، جیندی اماں نبی دی دھی ہے سئیں، سردار ہے جیڑھا نبیاں دا، او پاک حسین دا نانا ہے۔ سردار ہے جیڑھا نبیاں دا، او پاک حسین دا نانا ہے۔ جئیں صدق صدیق توں پایا ہے۔ میری حاضری دا آخری شعر تے خوبصورت شعر ہے۔ انشاءاللہ سݨسو، ایمان تازہ ہوسی۔ جے اگر دل ٹھر پوے تو ول سبحان اللہ دی کنجوسی نہیں کرݨی، ہتھ بلند کر کے ٻولݨا سبحان اللہ۔ جئیں صدق صدیق توں پایا ہے، در عمر عثمان تے آیا ہے۔ اوہ مومن مرد مجاہد ہے، جو پیر علی دا دیوانہ ہے۔ اوہ مومن مرد مجاہد ہے، جو پیر علی دا دیوانہ۔